ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. عزیزان محترم، منی عزیزیں براتاں و قابل احترامیں مات و گہاراں، مروچی شمئے خدمتا قرآن مقدس ءِ من نہایت ہی یک کسانیں آیتے پیش کتا اور ہمیں کسانیں آیت ءِ بارہ اور متعلقہ شمئے خدمتا منارا مروچی چند اہمیں ہبر پیش کنگی ایں۔ من امید کناں کہ شما نہایتی صبر و سکون ءِ گوما خدا ءِ کلام ءَ را گوش دارتاں و منی دعا ایں کہ اللہ تعالی شمارا فہمگ ءِ توفیق بدنت اور مارا شمارا دوستانا اللہ تعالی وتی احکاماتانی سرا عمل کنگ ءِ سعادت نصیب بکن۔ عزیز محترم، خداوند ذوالجلال مئے گو شمئے منعم ایں، مئے گو شمئے محسن ایں۔ خدائے احسانات مئے گو شمئے سرا، انسانانی سرا، تمام ساہدارانی سرا بے شمار انت۔ یک ساعتی بھی اگر خدائے نظر رحمت بٹگلی، ما شما اے زمین سرا پش کپت نہ کنیں۔ مئے زندگی خدائے نظر رحمت محتاج ایں۔ احسان اور انعام جواب بندہ طرفا چی اے رسگ لوٹی کہ بندہ وتی محسن، وتی خالق، وتی مالک ہر نعمت شکر ادا بکن۔ ہر بندے کہ وتی خالق شکر ادا نہ کن، آ احسان فراموشی۔ ما اگر اللہ تبارک و تعالی نعمتانا حساب کنگا بنندیں، زندگی ختم بی رو، لیکن خدا احسانات حساب نہ باں۔ بچار، خود اللہ وت قرآن پاک توکا فرمائنی، ارشاد: وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اللہ فرمائنی، اگر شما منی نعمتانا حساب کنگا بنندے، اگر شمار کنگا منی نعمتانی گا بنندے، فرمائنی تے کہ شمے زندگی ختم بینتے، لیکن منی نعمتاں شما شمار کت نہ کنے، شما حساب کت نہ کنے۔ یقیناً بے شمار نعمتاں خداوند ذوالجلال ہے۔ تو آخر کجا کجا نعمت آرا یاد کنے اور بیان کنے؟ مئے تمام زندگی پیدائش ءَ چہ بگر داں موت تک خدائے نعمتانی تہا۔ اور اللہ ءَ تمام نعمت مارا مفتا داتگاں، بغیر قیمت داتگاں۔ اگر ما خدائے نعمت پہ قیمت گندے، مارا گوشگ بیتیں کہ شما خدائے نعمتانا پہ قیمت بگرے، ما یک نعمتی بھی خرید کت نہ کتگا۔ اے یکے چم خدائے نعمتے کہ داتگے۔ اگر اے چما را خدا ببارت تو تمام دنیا خزانہ نا خرچ بکن، ترا اے دولت نہ رسی۔ دنیا ءِ ڈاکٹر کوشش کناں کہ تئی بدصورتی ءِ دور کنگ ءِ واسطہ نقلی چمے تئی ترا بدیاں، لیکن تئی کوری نہ رو۔ آ نور آ چم ءِ توکا پیدا بیت نہ کن۔ ہمے پیما اگر ای خداوند ذوالجلال تئی اشکنگ ءِ طاقت ءَ سلب بکن، ترا کر بہ بنائینی، گڑا تو چقدر تکلیف ءِ توکا بئے، دنیا ڈول جنتیں تو سرپد نہ بئے۔ اگر پروردگار ذوالجلال تئی زبان ءِ حبر کنگ ءِ طاقت ءَ را سلب بکنتیں اور ترا گنگ بکنتیں، تو چتو بزگ بئے۔ غرض کہ اے تئی جسم ءِ توکا خدایا چیزے انعام کہ داتگاں، اگر ہمے نعمتاں نہ تو بچارے ہم، تو اشانی بھی تو شکرا را ادا کت نہ کنے۔ ایشی علاوہ کائنات ءِ توکا کہ چیزے نعمت خدایا تئی واسطہ پیدا کتگاں، آ ہم کم و نیاں۔ ماہ، روچ، استار، گوات، زمین، آسمان، آس، خاک، اے تمام ہرچی کہ خداوند ذوالجلال ءَ پیدا فرمائینتگاں، نعمت ہرچی کہ ہستاں، ایشانی ہم تو شکرا را ادا کت نہ کنے۔ گوشی انسانا را نعمت ءِ قدر ہما وہدی معلوم بی کہ ہما نعمت پچ گرگ بی۔ قدر النعمت بعد زوال النعمہ۔ نعمت ءِ قدر ہما وہدی معلوم بیتی کہ آ نعمت پچ گرگ بی۔ ترا خدایا تندرستی داتا، تو ایشی قدر ءَ نزانے۔ ایشی قدر ءَ تو ہما وہدی زانے وقتی کہ تو بیمار بے۔ ترا اللہ رب العزت ءَ جوانی داتا، تو جوانی ءِ قدر ءَ را نزانے۔ ایشی قدر ءَ تو ہما وہدی زانے کہ وقتی پیر و عاجز بے تو۔ تو ہر چیزے، ہر نعمتے کہ ترا خدایا داتا، مرچی تو آئی قدر ءَ نزانے، لیکن اے نعمت ءَ کہ خدا وقتے کہ کمو کہ پچ بگری، گڑا ترا معلوم بیتے کہ واقعی مزنیں نعمتے بیتا۔ ہمیں گوات چونیں نعمتے اللہ ءِ، اگر اے گواتا را خدا بند بکنتے، ختم بکنتے، تو تمام ساہدار میرنتے۔ زندگی گوں گواتے گوں میں انسان ءِ، یک سیکنڈے انسان بغیر گواتا زندگ بیت نہ کن۔ اگر اے آپ ءِ چشمیاں اللہ خشک بکاں اور آسمانا چہ ہور مرچنتیں اور تمام چشمہ خشک بباں، دریا خشک بباں، آپ ءِ یک قطرے دنیا ءِ توکا مرسی، انسان تباہ بی۔ تو عزیزان محترم، اے تمامی نعمتانی حق ہمیشیں کہ تو اشانی شکر ءَ را ادا بکن۔ لیکن باز افسوس ءِ گوما گوشگ بیتیں کہ چو کہ انسان وتی رب ءِ ناشکریں، کسی چش نہیں۔ مئے گو شمئے ناشکری ءِ انتہا بیتا۔ وریں ہم خدائیگا اور دیما بھی چہ خدا ءَ تاب دیں رویں۔ خدائے دسترخوان ءِ سرا نان وریں، لیکن انچو حیا نبی مارا کہ ما خدائے دسترخوان ءِ سرا نان ورگیں تو کم از کم خدائے دیما تو بجکیں۔ ہما دسترخوان ءَ ورے، ہما دسترخوان ءَ سوچے، ہما تال ءِ توکا ورے، ہما تالا را سوراخ کنے۔ تو اے چونیں دستورے ما شما زرتا؟ رزق خدائیگا ورگئیں اور انعام خدائے مئے سرا بیگایاں، لیکن اللہ ءِ گوما بغاوت ما اختیار کتا، خدائے دیما جکگ ما یل داتا، خدائے شکر بجارگ ما یل داتا۔ ما امت محمد بہ بی اور مئے اے حالت بہ بی، ما قارون ءِ نماسگ و نئیں، ما قارون ءِ اولاد نئیں نا، قارون ءِ سرا و خدائے لعنت کپتا اگر آ ناشکری اور پلیتی بیتا، لیکن ما تو محمد رسول اللہ ءِ امتی ایں۔ آ بدبختیں قارون ءَ را وقتے کہ خدایا دولت دات، ہمینچو دولت خداوند ذوالجلال ءَ دات کہ ایشی ءِ خزانیانی کنجی اور چابی کہ استے نا، مزنیں مزنیں طاقتوریں مردماں ہما چابی زرت نہ کتاں۔ چابی وقتی انچو بباں کہ پہلوان اش زرت نہ کناں، گڑا خزانہ چنچو بی؟ تو آ بدبختارا و باید ات کہ شپ روچ خدائے دیما سجدہ بکپتینتیں و خدائے ناما خیرات بکتینتیں۔ تو حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام بھی ہمیں گوشت آئی آرا کہ اے قارون، ترا خدایا تئی سرا احسان کتا، خدایا تئی سرا فضل کتا، خدایا ترا خوشحال زندگی نصیب کتا، ترا بایدے کہ تو ہم خدائے حکمانی دیما بجک اور خدایا ہنچو کہ ترا داتا تو خدائے کمزوریں بندیانی واسطہ دستارا پچ بکن وتی۔ وَأَحْسِنْ كَمَا أَحْسَنَ اللَّهُ إِلَيْكَ، ہنچو کہ خدایا تئی سرا احسان کتا تو خدائے بندیانی سرا احسان بکن۔ صافیں ہبری ات، آئی باید ات کہ فوراً بگوشتیں تی جی واجہ من حاضراں، اللہ منا درست داتا اور خدائے حکم دیما منی گردن شکستیں، من اللہ نام ہر چیزے تو بگوشے من تیاراں۔ لیکن نا، پیسہ آئی دماغ خراب کتگ ات، دولت آئی دماغ توکا غرور پیدا کتگ ات۔ بلوچی مثالے گوشی، گوشت کہ استے نا، گامیش ءَ پچتا۔ بیچارگیں گامیش ءَ بڈے گوشت پری، ہمیشی ءَ پچتا کہ لیٹ ورانی، سرکپانی، ایر کپانی پیداگے۔ ہر کسی کار نے۔ نی اے دولت ءَ را بھی ہر کس پجت نہ کن۔ اے دولت مردم دماغ خراب کا، مردم عقل ءَ را خراب کا، مردم دماغ سوچ خراب بی، مردم ہبر انداز بدلی، مردم مغرور بی، مردم متکبر بی، مردم چم بند بیاں، پچ نہ بینتے، حتیٰ کہ مردم نہ خدا ءَ پجا کاری، نہ رسول ءَ پجا کاری۔ تو قارون ءَ چی جواب دا؟ اے حضرت موسیٰ، وتی واز نصیحتاں یکے ریر بکاں۔ من زاناں کہ تو مزنیں واز کنوک اور نصیحت کنوکی ئے۔ چی گوشے کہ من خدایا اے دولت داتا؟ انما اوتیتہ علی علم عندی۔ اے منی علم، منی دماغ، منی عقل، منی محنت اور منی گویا کہ ہوشیاریا منارا اے دولت مرچی داتا، اے خدایا چہ آسمانا چہ منی واسطہ نہ ریتکا۔ دیتے جواب قارون ءِ۔ اے چونیں جواب؟ اے جواب ہما ایں کہ انسان وقتی کہ دولت ءِ نشہ ءِ توکا مست بیتے، گڑا اے چمانی سرا پردہ کہتے، اے نچاری کہ دیما کئے منی گوما ہبریں اور چے گوشے۔ نبی ءِ پرواہ نہ داشتے، خدا ءِ پرواہ نہ داشتے۔ اور نتیجہ گڑا چی در اتک؟ اے بدبختیں قارون ءَ تو ہمے سمجھتگ ات، گوشی، او موسیٰ علیہ السلام، اگر اے خدائی دولتی بیتیں، خدائی دادی بیتیں نتیں، گڑا ترئی پیسرا داتگا کہ تو خدائے نبی ئے، منے پرچی داتگا کہ من خدائے نامہ بھی نگراں، دیم بھی نشوداں۔ تو کہ خدائے نبی ئے، خدائے دوست ئے اور تئی چلہ آس روک نے۔ اور منی گورا بچار کہ دولت فراوانی ئے، ایشی معنی ہمیشی کہ خدائے داد نہیں، اے منی وتی قابلیتی جو کہ خدایا داتگا، گڑا ترے داتگا۔ عزیز محترم، ممکن ہے کہ لاتی مردم غریباں کہ قارون وقتی کہ ڈنا در اتکگا، ایشی وتی اسپا سوار بیتگا، ایشی اسپ زین درو سہرے، ایشی لگام سہرے، اے کہ وقتی در اتکگا پشتا نوکر و چاکر و خوشامدی گون اتاں، اے حالتا وقتی کہ در اتکگا، گڑا باز مردم چو حسرت و ارمان سرا چارتگا، گوشتگتے، یا لیت لنا اوتی مثل ما اوتی قارون، یا لیت لنا اوتی مثل ما اوتی قارون۔ چی گوشتگا؟ کاش کہ مارا بھی ہمینچو مال بیتینتے کہ قارون ءَ ہستے، ما بھی ہنچو سیٹھ بیتینتے، مئے گورا بھی ہنچو نوکر چاکر بیتینتا، مئے بھی سواری ہنچیں زبردستی مارا سواری بیتینتے۔ حسرت سرا چارتا ایشاں قارون شان و شوکت کہ دیستگی۔ امتحان وقت قارون رسے۔ خداوند ذوالجلال بندیاں را ڈیل داں، مہلت داں، مرچی سمجھی، باندا سمجھی، پوشی سمجھی، مرچی ہوشا کے، باندا ہوشا کے، اللہ فوراً وتی بندیا گرفت نہ کاں۔ پرچا کہ خدا وتی بندے سر ظلم نہ کن، ظالم نہیں خدا۔ آئی را مہلت داں کہ شاید سر پر نبی تا باندا سرپد بی، باندا مسئلہ را سمجھی، باندا ہوشا کئے۔ لیکن وقتے کہ بندہ کہ وقتے ہوشا نہ، بالکل کور بی گڑا فرمائنی ہے، مشو مغرور از حلم خدا، ہاں، مشو مغرور از حلم خدا، دیر گیرد سخت گیرد مر ترا۔ ہاں، مشو مغرور از حلم خدا، دیر گیرد سخت گیرد مر ترا۔ خدائے بردباری اور اوپار غلط مطلب مسم کہ خدا ترا مہلت داں تو سمجھے کہ منی ہمی عمل خدایا دوست بیاں۔ نا، اللہ شہمات وقتی کہ لگیتے گڑا ہمیں پیما لگیتے کہ ترا صفحہ ہستی آ چی مٹائیں۔ دیر گری لیکن سخت گری۔ امتحان ات قارون واسطہ۔ چے امتحان؟ خداوند ذوالجلال حکم دا کہ مالدار وتی مال زکات بدیاں۔ مالدارانی سرا مال زکات دیگ فرض۔ حضرت موسیٰ علیہ السلام قارون آرا توار جا لوٹائینتے کہ یہ خدائے حکم اتکا اور تو زبردستیں مالداری ہے، حساب کش وتی مالے کا زکات بدے۔ اور زانے آ زمانے زکات چون بیتگاں؟ مئے گو شمے سرا و خدائے رحمتیں کہ ما محمد رسول اللہ امتیں۔ آیانی ہر چیزے سخت بیتا۔ آیانی زکات صورت ای بیتا۔ زکات صورت آیانی ای بیتا کہ وتی مال زکات حساب سرا بکشاں بیاراں اور برزا یک کوہ سرا ایر بکناں۔ اگر پورا حساب کشتگے و یک آنے بھی کم نہیں، گڑا غیب آ چی یک آسے کہتی، اما مالا را سوچی، بزاں برابر زکات قبول بیتا۔ اگر آسمان آ چی آس نیت کو مالی نسوت، گڑا بزاں آئی خیانت کتا، وتی مالا پورا حساب ایر بکن۔ چونے رسوائی گڑاہی واسطہ کم گڑا کت نہ کا، اگر کم بکنتی خوار بی، ذلیل بی، رسوا بی، رو کہ تو اڑے پورا حساب نہ داتا، دبچار قبول نہیں۔ اور ادا مئے گورا، مئے گورا خدائے بچار چونے رحمتی کتا مارا برکت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مارا گوشی زکات حسابا شمے سرا مہ ایر کنہ، ایمانداری سرا وتی حسابا بکشے، پدا وتی غریب و چوریاں نہ بدیتی۔ سبحان اللہ۔ پدا وتی غریب و چوریاں نہ بدیتی۔ آس نہ آسمانا چی نسوچیتی، شمارا من بے پردگ نہ کنا۔ شمے دیانتداری دنیا ء توکا اگر کم و کشے، باز کشے، من شمارا ادا رسوا نہ کنا، ہرچی بی بی قیامت روچا بی۔ ادا پدا مارا وتارا پدا ورگ اجازت ہیں۔ تی برات کہ استی زکات مستحق بدے، تی گوہار زکات مستحق بدے، تی ہمسایگا را بدے، برازت کو گوہارزتکا نہ بدے، ہرچی کہ غریب و مستحق آئی را وتی زکات پیسے نہ مالا نہ بدے۔ نوشی کہ اللہ کہ ما آسمان آس کارت سوچانی تاکہ کس مرس نہ۔ تو قارون آرا وقتی کہ نصیحت کنگ بی کہ تو زکات بدے، گڑا جواب ہمیں داتے کہ اے حضرت موسیٰ، تو انگا منی سر باتا نہ کپے۔ اگر خدائے داتگیں چیزی بیتی نہیں، گڑا من خدائے نامہ داتگا، وقتی کہ خدائے داتگیں چیزی نہیں، من پرچی بدیاں زکات؟ ہاں، نتیجہ یہ درت۔ اشیا دی کہ حضرت موسیٰ علیہ السلام منی سر باتا نہ کپی، ہر مجلس واز توکا منارا تنبیہ کنگیں اور منارا تاکید کنگیں کہ ای بچا زکات نہ داں اور اشیا را خدایا انچو مال و دولت داتا، اشیا ہر جاگہ منا شرمندہ کتا۔ اچھے بیا ما ہنچیں ترکیبی بکناں یک ہنچیں راہے برواں کہ حضرت موسیٰ علیہ السلام دگبرے منی ناما مگری۔ بچار نی دولت نشہ مردما چو خراب کاں۔ عزیز محترم، اے بدنصیب یک اسکیمے اڈ کنتے حضرت موسیٰ علیہ السلام خلاف۔ لوٹیتے کہ موسیٰ علیہ السلام سرا یک بہتانے بجنت، یک جنیں آدم ذریعہ چی۔ آئی را پیسہ لالچی دا۔ اے پیسہ آنا بزیر اور مجمع توکا موسیٰ علیہ السلام سرا بہتان بجاں، بدکاری ہے۔ آ جنیں آدما ہم چم تہارتاں، زر کہ دیتا، او انچو زر کہ استے منا کدی رستا، پہ دو خبرے گوشگا منا چی بی؟ مجمع توکا حضرت موسیٰ علیہ السلام واز فرمائنگئیں، اے بدبختیں جنیں آدما پادت گوشت کہ مولوی واجہ، اے خدائے نبی، وتی وازا، وتی تقریرا یبرے بند بکاں، یبرے وتی دوشیگیں چادر کہ تی منی لوگا پشکپتا، آئی ما یہ بیا ببر۔ مردم حیران بیتا کہ خدائے نبی دوشیگیں شپ اے جنین لوگا چون گوازینتا۔ حضرت موسیٰ علیہ السلام جلالی طبیعت نبی ہے، تمام بدن آئی لرزگا لگے، ایر کپ چہ اسٹیج آ چی شو ہما جنیں آدم دیما اوشتات اور گوشتے کہ راست بگو کہ ترا ای سوج کیا داتا؟ جنیں آدم ترسگا لگے اور گوشتے کہ خدائے نبی منا ببخش، من دنیا لالچا ای گپ گوں تو جتگا، من معاف بکاں۔ اے خبیثیں قارون منا را مجبور کتا کہ من تئی سرا بہتان بجناں۔ قارون منا را مجبور کتگا، منا اے پیسے داتگاں کہ لفظانا بگوش، من شوم بیتوں کہ منا دنیا محبت کور کو اور من اے لفظ گوشتا، منا ببخش۔ نی اللہ تعالی بارگاہ حضرت موسیٰ علیہ السلام فریاد کنتے، گوشی، اے خدا، انگا تو نشتہ چارے، تئی نبیانی سرا الزام لگگئیں، بہتان بندگایاں، انگا تو مہلت دے۔ فرمائنی، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، تا دل صاحب دل نامد بدر۔ ہر وھدی کہ خدائے نیکیں بندے دلا را صدمہ رسیتیں، گڑا آ قوم تباہ بیتی رو۔ ہیچ قوم را خدا رسوا نہ کرد، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، تا دل صاحب دل نامد بدر۔ خداوند ذوالجلال ہما ساعت زمین ءَ را حکم دا، او زمین، برو قارون ءَ درگیج، قارون کجیں؟ او زمین، برو قارون ءِ لوگ ءَ درگیج کہ لوگی کجیں؟ او زمین، قارون ءِ خزانہ کجا، ایرا برو درگیجش۔ اور تو پچ بہ بے، قارون ءَ، آئی لوگ ءَ، آئی جنین ءَ، آئی مخلوق ءَ، آئی چکاں، آئی مال ءَ، درست ءَ را ایر بہ بر۔ فخسف۔ دعا لوٹیتے، ہما ساعت ءَ ایشی گری بگی درا، درست شتاں، گر و بگ شتاں، درا بی۔ چاری وتی جسم ءَ را، حیران بی کہ اے چونیں بزرگی ات کہ من وش کتے۔ نی حضرت جبریل امین ءَ گو کہ شرے، نی و تو انچو مدت ءَ و بیچارگ تو ہچ کار ءَ نیتکی گے، بلے نی کہ تو چو دراہ ئے، نی آخر ترا را ہزمتے کارے لوٹی، تری گورا و ہچ نے، ترا کجا مال دوست بی، من دعا لوٹاں کہ خدا ترا ہما مال ءَ بدم۔ گوشی، من ہشتر دوست بی۔ ہشتر دوست بی؟ اچھا، من ترا یک ہشترے کاراں دیاں۔ حضرت جبریل امین مان ترے پشت ہشترے کہ آئیے لاپ پر ہشترے کہ استے زرت آرت آئیے۔ گوشی، بزیر اے ڈاچی آرا اور من دعا کناں کہ خدا اشی توکا برکت بدم۔ آ بیچارہ خوش بی، گوشی کہ ترا خدا جزائے خیر بداں کہ تو منا مزنیں یک احسانی کو منی سر۔ ادا چی پاد کے سیدھا پدا دومی میتگا رو، ہما گنجے میتگا۔ آئی دست سرایا ککری تو ککری سجے سر ہون کتا۔ سلام علیکم، گوشی، وعلیکم سلام، بیا واجہ، بیا واجہ۔ منا معاف بکن، گوشی کہ منی کچک منا نیلی، من تی دستاں بھی گپت نہ کناں۔ گوشی من دست گرگ نہ لوٹاں۔ تو سک بزگ ئے۔ گوشی واجہ، منا نہ شپا واب نہ روچا آرام۔ نہ شپا واب نہ روچا آرام، منی حالت ہمش۔ گوشی منا سک بزگ بی تئی سرا۔ تو اگر بگوشے تو من تئی واسطہ دعا لوٹاں کہ خدا تئی یہ تکلیف دور بکاں۔ گوشی واجہ دگہ چے من لوٹی اگر چشیں کارے تو بکنے۔ تو حضرت جبریل امین دعا لوٹی تو خداوند ذوالجلال اشی سر تکلیف دور کا، اشی سر پٹ رودی۔ پٹ مٹ رودی، نہ گوشے کہ گنجا بیتا، ککرک کچک مچک درو خلاص۔ اشی چم روشنا بیتاں، سوزمانی کپت، گوشی خدا من سردیں آپیا کپتو، خدا سر جزائے خیر بدا۔ گوشی شریں نی ترارا چے مال لوٹی تاکہ ما ہما مال ترارا بدیاں۔ گوشی منارا دوستیں گویا کہ گوک، منا گوکے گوما محبت۔ تو یک آپسیں گوکے کاری دنتے کہ بزیر اشی واسطہ من تئی واسطہ دعا لوٹاں۔ برکت دنتے خدا۔ سیمی میتگا رو ہما کور ء گورا۔ کور بیچارگ شکستیں نشتہ معذوریں یک جاگہ یا۔ اے رو گوشی السلام علیکم، گوشی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیا واجہ من ترا نگنداں نزاناں تو چونیں انسانی ئے۔ بیا نزدیکا۔ گوشی تو چی لوٹ ئے بزگ، تو تکلیف ئے؟ گوشی منی بس منا دوئیں چماں خدا روشن بکاں، دگہ من چے لوٹاں؟ تو یہ دعا لوٹی تو اللہ آئی دوئیں چماں روشن کن، چاری جبریل امین آرا انسانی صورت دستانی گری کہ خدا ترا جزائے خیر بداں، تو منی واسطہ یک رحمتی بیتے خدائے طرفا چی اتکے۔ گوشی ترا کجا مال دوست بی تاکہ من ترا بدیاں؟ گوشی منارا پس دوست بی۔ یک آپسیں پسے کاری دنتے، گوشی خدا برکت بداں۔ چند مدت گوست، ہما گری بگی آئی گورا ہمینچو ہشتر بیتاں کہ جنگل ء جاگہ نہ بی، مالدار بی۔ ہشترانی بگانی بگ اشی گورا مچ بیت۔ اور آ گنجا آئی گورا و ہمینچو گوک اور ہمینچو گویا کہ کاہیگر مچ بی کہ آئی ہم واڑ توکا جاگہ نیستا، شیر ورگ انت، بہا کنگ انت، عیش کنگ انت۔ آ بیچارگیں کور کہ استیں آئی گورا بھی پس سک باز بیتاں اور آ ہم بیچارگ وتی جاگہا خوشنود ات۔ خداوند ذوالجلال حضرت جبریل امین ء گو کہ نی تو پدا ہما شکل ء، ہما صورت ء کہ تو پیش ء شتگے، ہما صورت ء برو، نی سئیں بندے ء منی امتحان بکن۔ گوشدار منی عزیزان محترم، انسان حالت ء را آتک۔ پیسرا پیسرا ہما مردے گورا کہتے کہ آئی ء گر و بگ بیتا۔ نی آ سنٹیں، آنی مرچی ہبری ہے، کلدار آئی ء چش نہ کتا۔ حضرت جبریل امین کہتے گوشی السلام علیکم، جواب نہ دا، علیک نگری دیما اودا تاب دا۔ پرچی؟ دیتی گوشی اڑے پکیری اتکا، کمبختیں پکیر و نیلا مارا اتکا زنا پنڈگی لوٹی۔ ای پدا دیما مانترے گوشی السلام علیکم، گوشی ابرے ترا گوشتوں وعلیک نہ زن چی 10 برا بگوشاں؟ ہاں۔ شاباشیں ترا بابا۔ کہری کپائی دنیا، دنیا چونے خرابیں چیزے۔ حضرت جبریل امین زور زبردستی نہ گوشتی بیا بنند، وت نشت آئی دیما۔ گوشی، من یک مسافرے آں، منارا باز تکلیفیں۔ و من یاد ہے ہما زمانہ انچو سال پیسر میں ادا اتکگوں، ترا گر بگ بیماری بیتا۔ و منا پجا بیار، ما ہما مرداں کہ من دعا کت کہ خدایا تی بیماری بو، اور من ترارا یک ڈاچی داتگا، آئیا مرچی ترارا خدایا تی سرا رحم کتا۔ من مرچی سفر انگو درتکگوں، من باز تکلیفاں، من گو تئی گورا مان تراں، یک ہشترے پچ گراں تاکہ وتی ملکا میتگا برساں، تئی گورا یک ہشترے کی امیدا ما اتکگوں۔ گوشی زبان سنبھال ہبر بکن۔ منا گر بگ بیتا، واب تو دگری بیتا۔ گر بگ منی دشمنانا بی بی۔ ا دگری بیتا تو بلتگے۔ من اصلا چی چو درا سلامت بیتگوں۔ اے مال منی پت پیرکا چی من مالداری بیتگوں۔ تو کجا منا استر دات؟ اور اے انسان، انسان وقتی کہ کمکے بی آہی کہ وقتی کہ آسودہ حال بی، وتی گوستگیں زندگی ءَ بے حال کن، درستان ءَ فراموش کن۔ لیکن اے بدبختہ نزانت، آئی ءَ سمجھے مردمے پنجابی کارتے کہ ہمائیں، بلے اے نزانتے کہ اے منی امتحان اے، اے جبریل اے۔ تو گوشتی، شرے بابا، منا معاف بکن، ما چہ گلتوں۔ اگر واقعی تو آ گری بگی نہ اور اے اشتر من ترا نہ داتگاں، اشی برکت تو منی اشترا چہ نہ بیتا، گڑا وا منا سے ترا تئی گوما کار نے، لیکن اگر تو ہما مردے، گڑا من پدا وتی دعایا واپس دیراں، من گوشاں خدا پدا ترا گر و بگ بدیاتی اور ما ہما مالا پدا لوٹاں کہ خدا منا واپس بکنتی۔ ہما ساعتا ہرچ اشترے کہ ہستتاں درو لیٹت مرتاں۔ اور اشی تمامی بدن توکا گر و بگ درتکی، لگے پدا پریاد کنگا۔ گوشی منی سرا بزگ بکن، گوشی تو وتی سرا وت بزگ نکو۔ تو گری بگی نہ بیتگے، تو پت پیرکا چی مالدار بیتگے، ہاں؟ یہ حالت انسان ہے۔ پدا شت گنجا ءِ گورا۔ ہاں، گنجا، آ گنجا نہیں، سنٹ۔ نشتا وتی گوپ و گالیچیانی سرا، شریں شریں میدے لونجانا چو اے زمانے نوجوانانی میدانی پیما۔ نوکر چاکر خدمتگار اوشتاتگاں، اشارہ ءِ سرا چلیم آرگیں، اشارہ ءِ سرا پاد پرنچک بکائیں، دولت کے بی بو، دولت کمبخت خراب ہے نا، بو کے مردم دولت لگی، گڑا ہر کس وت کے خدمت کا، غریب و بو کا یہ کس دوست نہ کا۔ شگو السلام علیکم، چارتی تو بڑی بد بدوشی۔ وعلیکم السلام۔ نگوشی بنند، تی لوگا مسافری اتکا؟ ہاں، خیر ہے۔ گوشی، بھئی من دم پر کنگا بل، وت نشت۔ شما پجا کارے؟ اے نگوشی تو من ترا نزانا۔ منی گورا ہزار مردم روت کہ نزانا تو کئے۔ گوشی خیر ترا یاد نبی، بلکہ اینچو سال پیسرا ما اتکی تو تی سر پٹ پر نیستا، بازیں کچینگا تو تی سر ریش کتگا۔ گڑا ما اتکوں اور منی دعایا چہ تی سر بیماری شو اور پدا من ترا را گوشی آپسیں دات، مرچی تو بچار چو تو اللہ فضلا چہ آسودگے۔ من ادا مرچی سفر ء سر منی کپتا، من گوشت کہ من دیما روگی منارا، من یاد ات کہ تئی لوگ ہمدیں، اچ من تئی گورا چہ یک گوکے پچ بگراں، راہ شیرانی بھی وران کناں، کدی دمبراں سوار ہم بہانے، وتی میتگا بروان برساں۔ گوشی، بچارو، ہرچی گوشے بگوش، لیکن اے گپا مجا، من گنجا بیتگوں۔ من کدی گنجا بیتگوں؟ اور ترا ما ہمیشہ مروچی گندا۔ مرچی ہمیشہ من ترا را گندا تو اتکے، تو کدی منی گورا اتکے؟ گنجا بباتا منی دشمن، گنجا بباتا منی پلانا، تو منا گنجا گوشے۔ دپا سنبھال ہبر بکن۔ ارے پلانی، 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 ہم نانوار مچے نا۔ ارے من گنجا بیتوں؟ شو نا واجہ، تو کدی گنجا بیتی؟ تو گنجا بیتگے؟ ایشا بل گوشی، یہ دگہ مردے زانا بیتا۔ اور باقی پش کپتا یہ مال۔ او من پلانی ء نماسگ نے، ارے مرداں، گوشی ہو، تو پلانی ء نماسگ ئے۔ یہ ہمائی میراث نے منا گونے، گوشی ہو، یہ درو بس وروک وانچو گوشی۔ راہ گر گوشی وتی گبرو، ہر کس کئے بس چم منی مال سر سک۔ اللہ ترا پیشی حالت کو کا واپس۔ ہم ساعت مید کپگا لگتا۔ لڑان مید رچگان۔ ایو حیران مید تو رچگان۔ پدا آئی سر کہتے بالکل چو تیجگ پیما صاف بی تو لگ گئے کچینگا، یہ کچینی کچینی پدا ہما خوری مرتو گوشی نا پرواہ نہیں، تو گنجا کدی بیتگے؟ تو وہ نادرا نہ بیتگے۔ اودا چہ نوکر آتک گوشی، واجہ تئی تمامی گوک ہرچی کہ جنگل ءَ چرگا شتگے تاں، درو لیٹت مرتاں، بس دردی ءَ گپتاں، باریں چہ بلائے۔ حضرت جبریل امین چدا چی بی پاد اتک۔ روانہ بی کجا؟ سیمی میتگا شو کہ ہمودا بیچارگیں کور نشتگا۔ اے کہ دورا چی کہ انچو ظاہر بی آ کور چم کہ کپتنت پتنی چم روشنا نشتگا آسودگیں۔ دیتے کہ اے ہما مردیں پیداگیں کہ آ روچی منی گورا اتکگا۔ پاد اتک۔ پاد اتک دیمے شو۔ پیش ترشیا کہ آ سلام بدا، اے وت سلام دنتے، گوشی، واجہ السلام علیکم، بیا، بیا، تو انچو مدتا کجا بیتگے؟ گوشی، تو منا پجا کارے؟ گوشی، ما پیسرا کور بیتگوں، بلے رندا نی و کور مو نہ۔ ترا چون پجا نیارا؟ مرچی اگر من گندگایاں، تئی دعائے برکتا چی۔ مرچی اگر ما چو آسودہیں زندگی گزارینگا، مرچی تئی دعائے برکتا چی، من ترا چون فراموش کنا؟ من و ہمے شوہازا بیتگوں کہ کدی ترا دچار بکپاں۔ باز عزت سرا نادینی تی، گوشی، تئی چی خدمت بکنا، چی ورگ تی واسطہ؟ گوشی، پسی بکشے۔ گوشی، نا، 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 تکلیف مکن، فرشتہ و ہچ نہ ورنا۔ تکلیف مکن، منی واسطہ پس مس مکش۔ ما اتکگوں کہ منارا دیما جلدی روگی۔ منارا یک پسے بدے، شیری، تاکہ من زیرانی وتی گوں من برانی، اگر من وقتی کہ شدیگ بن، شیراں دوشاں ورا۔ گوشی، یک پسے ءَ چی بیتی؟ بیا اے منی رمگ توکا ہمینچو دوست کنے بزیر۔ منی و نہ آئی، یہ اللہ داتگاں، تئی دعائے برکت۔ نی حضرت جبریل امین ءَ گو کہ تئی مال ترا مبارک بہ بی، تئی صحت ترا مبارک بہ بی، تو امتحان توکا کامیاب بیتے۔ من مردمے نیاں، من جبریل امین آں، اور تئی دوئیں ہمراہ آ فیل بیتا امتحان توکا، پدا دوبارہ تباہ بیتگاں۔ تئی سرا خدائے نظر رحمتیں، خدایا تئی شکر، شکر نعمت کہ تو ادا کتا، خدا ترارا ای نعمت قائم بداری تئی۔ عزیزان محترم، اے انسان فطرت، لیکن اسلام مارا اے تعلیم داتا کہ نا، کہ مارا باید ہے کہ ما ہر نعمتی سرا خدائے گا شکر ادا بکنیں۔ فرمانی، اعملوا آل داؤد شکرا وقلیل من عبادی الشکور۔ اللہ تعالی فرمان کنگے کہ اے حضرت داؤد علیہ السلام لوگ مردماں، شما منی شکرارا ادا بکنے، زبان گوما فقط نہ، بلکہ عملی صورتا۔ عملی صورتا، عملاً منی شکرارا ادا بکنے۔ تو عملی شکر چی ایں؟ زبان شکر ممکن ہے مردم بکنا نا، چے زبان و درد نہ کن، شکر ہے اے اللہ۔ نہ، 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 اے شکر نہیں۔ پہ اے لفظ گوشگا شکر ادا نہ بی، شکر ہے پروردگار، نہ، عملاً شکر بکن۔ ترا خدایا صحت و تندرستی داتا، آئی عملی شکر ہمیش کہ پنچ وقت خدائے دربار برو سجدہ توکا ترا ایرکا نماز بوان۔ رمضان ماہ روچگ بدار، تی صحت و تی بدن شکر ہمیش۔ ترا خدایا مال داتا، ایشی شکر ہمیش کہ خدائے ہما بندہ کہ شکست حالا اشانی مدد بکن۔ اے شکر نعمت ہے۔ صرف زبان گوما شکر کنگا چہ شکر ادا نبی۔ پمشکا فرمائنی، اعملوا آل داؤد شکرا۔ اے اولاد داؤد، عملاً شکر بکن۔ وقلیل من عبادی الشکور۔ فرمانیتے کہ عملاً منی شکر گزاریں بندیانی تعداد باز کم بوت۔ چشیں بندہ باز کم بکاں کہ عملاً منی شکرا را ادا کناں۔ تو حضرت داؤد علیہ السلام آرا ادا خطاب و ہمائی اولادان ہے، لیکن قرآن توکا یہ قصہ بیان کنگے مقصد اشی کہ گوشاں آئی آرا اور محمد امت وتی گوشاں پچ بکن۔ گوشاں آئی آرا نشار نہ گوشاں، گوشاں جنکا تاکہ نشار بسمجھی۔ عزیزان محترم، حضرت داؤد علیہ السلام یک ہنچیں زبردستیں نبی گوستا کہ خدایا آئی سر باز احسان کتا بیتا۔ حضرت داؤد علیہ السلام ہما مردم انت کہ خداوند ذوالجلال آئیارا و آئی چکارا دوئینانا حکومت داتا بیتا۔ آئی چک نام حضرت سلیمان علیہ السلام، آ ہم آئیارا بھی حکومت داتگی، حضرت داؤد علیہ السلام آرا بھی حکومت داتگی۔ پیشا حضرت داؤد علیہ السلام بیتا، آئیا چہ رندی سلیمان علیہ السلام بیتا۔ اور پدا دگہ یک نعمت خدایا اشانا اے داتا بیتا کہ اشانا جانورانی زبان اشان سرپد بیتگاں کہ جناور چے گوشن، جناور چے گوشن۔ اگر کچک راشتا تو سرپد بیتگاں کچک چے گوشگاں، اگر مرگ بانگ داتا تو سرپد بیتگاں کہ مرگ چے گوشگاں، اگر ہرا سرتا تو سرپد بیتگاں کہ ہر چے گوشگاں۔ تمام جناورانی زبانا اے باخبر بیتگاں، اے معجزہ بیتا اشانی۔ نی بلوچی مثالے گوشی، اسپا وتا نال کو، کرکا گو ہم وتا نال کن۔ حضرت داؤد علیہ السلام جانورانی بولی ء زان، یک گنوکے درتک ات، واجہ منا بھی دعا بکن کہ من بھی جناورانی بولی ء سرپد بیں۔ ارے تو نی بنئی کاں، نا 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 واجہ، منی واسطہ دعا بکن، من بھی کمو سرپد بباں۔ بخیل مبے واجہ، شما واجہ بخیل تو شما ندیے مارا نا۔ ارے بنند بچا چو مکن، گوشی نا واجہ، بخیلی مکن۔ تو یک دعائی بکا، من بھی جناور بولی سرپد بباں۔ ارے بابا، اے نال تئی کار نہیں، ما پجتا ہے تو کرکانی کار نہیں، گوشی نا۔ تو زانے لیزگی مردم بیچارگیں حضرت داؤد علیہ السلام سک تنگ کو۔ دعا کتے کہ اے اللہ، اشی را جناورانی بولی سرپد بکاں، منی سرا و نکپی۔ خدایا دعا قبول کو۔ اشی برو بابا، خدایا من دعا قبول کتا، نی تو سرپد بے۔ سیدھا وتی لوگا ات، سبارگ ٹیم ات۔ جنینا اشی سبارگ ایر کتا۔ وارت ہلاس کو۔ مولد ء زور دسترخوان ء را ہڈ مڈ بورک مورک چست کتاں، ڈن ء دروازگ ء دپ ء ریتکاں، تو دروازگ ء دپ ء کچک بھی درکنان آتک، مرگ بھی درکنان آتک۔ مرگا گو کہ او کچک، تو بل اشاں کہ من وراں۔ اشی نا، من بھی شدیک کن، من ترا نیلاں۔ اے سرپد بی، ایشی مزہ آت، ایشی نزدیک آت، گوشدارگا لگے۔ مرگا گو کہ تو مرچی منی سرا بزگ بکا، من سک شدیکا، اینچو نیاں کہ تو برے۔ ایشا منی واسطہ یلو بدے، باندا تو موج کنے۔ باندا من چے موج کنے؟ گوشی باندا واجہ غلام میری۔ باندا واجہ ہر میری، ہر، پیسرا ہر میری۔ باندا واجہ ہر میری، گڑا ہر جونا من و نزدیک شت نہ کنا، تو سندھ پر سجے روچا۔ گوشی بچار دروگ نہ بندے، گوشی نہ من کدی دروگ بستا۔ گوشی شریں اچ مرچیگیں نہ تو بر من باندا ہرے واسطہ نشتو۔ وقتے کہ اے مردا اشکت کہ باندا منی ہر میری، گوشی او یہ 1000 کلدار ہرے میری من تاوان بی۔ گرا کہ در گیگتے ہرارا پہ 700 800 روپے با کتے، گوشی بلے ہمائی گردن سوار بی بی، من پرچی تاوان مصیبت بڈا کنا۔ بچار گوشی حضرت داؤد علیہ السلام گوشی بولیا مسک، پرچی مسک کا؟ مسک کسی ہوں تو منی ہر مرتگا۔ دومی روچ کہ بی، پدا ہمے ورگ سرا، دسترخوان سرا، پدا ہمے ٹینگا کہ برت ڈنا ریت کن، نی کچک چہ زہرا پرن پیداک۔ کروس ہم اتک، مرگ بیچارہ۔ مرگا گو کہ مرچی انگا منا بل من وراں۔ گوشی برو مزنی دروگ بندی ہے تو۔ بیا کہ واجہ غلام میری، غلام ہر میری، ہر وہ واجہ باپ۔ ما ہما زکین شدلاپ ہیں، مرچی من ترا نیلاں۔ ایشی منی ہبرا بغیر مرچی انکا منی سرا بزگ بکاں، باندا واجہ غلام میری ادا منجل لین بے انتی ہما دعوت و بنڈارا بی بی۔ گڑا ہر کچکے لاپ سیر بی۔ گوشی نا، تئی سرا من بھروسہ نہ کناں، تو دروگ بندے۔ گوشی منی ہبرے سرا بھروسہ بکن۔ شریں گوشی، مرچی ما انگا ترا یل دیں، برو تو برش۔ اے مردا کہ اشکو کہ منی غلام میری، گوشی ہو 5000 کلدار منی غلام۔ اے ہم میری۔ زرت یک گراکی شواز کتی و غلام آرا بھی ہزار ڈیڑھ بہائی کو۔ خوش بی، گوشی شگرے کہ من یہ زبان سکت، من تاوان آ چی بچتو۔ سیمی روچ بی۔ پدا وقتی کہ دسترخوان بوروکانی سرا پدا کچکے اور مرگ جنگ بی۔ نی کچک مرگا نزدیک نیلی، ہم مرگ کئے درکنان رو گلینی تے۔ گوشی بابا منی ہبرا تو گوش دار۔ گوشی تئی ہبرا نی من گوش نہ دارا۔ اے دو روچے تو منا را شد لاپ کتا۔ دا ہر میری ہر بہائی کو، غلام میری غلام بہا کو۔ گوشی بلے تو مرچی آخری گپا منی گوش بدار نا، باندا و ہنچو بیتے کہ دا بے شمار دولت بی۔ اب چی بی، چی دروگی بندے بارے، باندا چی بی؟ گوشی باندا واجہ جند میری۔ باندا ادا منزل لین بینت، موج بکا۔ ایشیا کہ اس کو باندا من میران، ایشی ٹیلگ درت کا۔ نی من وتا کجا بہا بکناں؟ ہی دل مسرا شیر سوت، ہی رچگیں درک، بتچ برو حضرت داؤد برا۔ واجہ علت کا منی واسطہ، گوشی چیا؟ گوشی دا چشیں چشیں گپے۔ گوشی کمبخت من ترا نگو مسک بولیا۔ اے بولیا مسک خدایا کہ شمارا کہ چیر داتگا این گپ آئی تو کا مصلحت ہے تو ہرو برو اتکے کہ منا من بھی سکا۔ ارے بابا، اے نال ما پجتگا تو کڑکی ترا کار نہیں۔ گوشی نا۔ نی اللہ ء گورا دعا لوٹتی، اللہ تعالی فرمان کو کہ اے حضرت داؤد علیہ السلام، من کے وقتی کہ یک بندے سرا منارا مصیبت آرگی تو پیسرا من آئی مال سرا کارا۔ من گوشاں بلے آئی جند ببچی، آئی مال سرا تاوان بکپی، آئی سر سرا مکپی۔ من لوٹاں کہ ایشی مال سرا تاوان بکپی۔ ہر بی شہر بہا کو۔ نی من گو شریعت غلامی ہستے، تی غلام سر مصیبت بکپی، بلے جند سر مکپی۔ ایشی غلام بھی بہا کو، نی و ایشی جند سر مصیبت کہتے، پرچہ من گو شرطی سر مال سر بکپی، مال نی ایشی را نیستی، نی سر سر پیدا۔ ایشی بگو دیگه راہ نیستی، برو توبہ بکن۔ باندا ملک الموت کہتی دروازے دپا تی روح کن۔ حضرت داؤد علیہ السلام حال دا، گوشی، او ہو ہو ہو، توبہ تو، من پرچی بولی سکے۔ نی ہمودا پریاد زاری کنانا کئے، جنین گوشی من پر دے دیدا، چی گوشی باندا من مرا، اور اے دومی روچ مرت ہم۔ تو حقیقت اشی عزیزان محترم، حضرت داؤد علیہ السلام خدایا مزن انعامات داتگے تاں، چما انعاماتاں چی یکی جانورانی بولی سرپد بے۔ خدایا مزن فہم و فراست داتا بیتا حضرت داؤد علیہ السلام آرا اور حضرت سلیمان علیہ السلام آرا، اور اشانا حکم داتگے کہ شما منی شکرا را ادا بکنے۔ حضرت داؤد وتی زندگی ہمیں ڈولا بنائیں تا بیتا کہ اشی لوگ توکا 24 کلاک توکا یک ساعت چشی نہ بیتا کہ لوگ کجا مردمان چی خدا عبادت نہ کن۔ یا جندی عبادت کنگے، یا جنی عبادت کنگے، یا چکی عبادت کنگے، 24 ساعت اشاں انچو بہر کتگے تک یک ساعتی بھی خدا شکر اور عبادت گزاری آ چی لوگ مردم خالی نہ۔ ہنچو خدا نبیت۔ تو آ مارا بھی ہمائے ذریعہ چی حکم دے گے اللہ تعالی کہ مارا بھی باید ہے کہ ما شکر بکنی، اور ای شکر کنگا ما خدا سرا احسان نہ کنے۔ ومن شکر فانما یشکر لنفسه۔ ومن شکر فإنما یشکر لنفسه۔ ہر مردمی اللہ فرمائنی منی شکرا را ادا کنتی، آئی فائدہ آئی وتی جندا رسی۔ منا نہ رسی فائدہ، فائدہ آئی وتی جندا رسی۔ آ فائدہ چی ایں؟ فرمائنی، لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ فرمائنی تے کہ اگر شما منی شکرا را ادا کنتا تو من شما را انگا گیشتر نعمت دیں۔ شما ہرچند منی شکرا گیشتر ادا بکنے، من شما را گیشتر نعمت دیاں۔ لیکن اگر شما کفر کو، ناشکری کو، گڑا منی عذابا چہ بترسے کہ من چو دیگ زاناں، من پچگرگ بھی زاناں۔ اللہ فرمائنی، من دیگ زاناں، انچو من پچگرگ بھی زاناں، گڑا منی ہما گرفتا چہ بترسے۔ تو شکر، نعمت شکر ادا کنگا چہ اللہ نعمتا را زیادہ کنت۔ تو عزیز محترم، دستانا ما شما وتی دعائے گا چست بکنیں۔ اللہ کریمیں بارگاہ چہ انشاءاللہ دست خالی واپس نہ بنتیں۔ خدا مزنیں کریم و مہربانیں۔ اللہ تعالی مئے دعایانا وتی مہربانی آ چہ قبول بکنتیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام۔